مہمان ءِ، درستیں پینل ءِ، واجہ علم دین صاحب ءِ، واجہ قاسم صاحب ءِ، واجہ عزت صاحب ءِ، قومی صاحب ءِ اور واجہ عارف صاحب ءِ، درستیں پینل ءِ ما مشکور اوں اور اسپیشلی واجہ عثمان صاحب ءِ ما مشکور اوں کہ آئی ءَ مرچی پاکستان نیشنل پارٹی پینل ءِ مردمے کہ مئے وتا آ کہ آہانی اثر رسوخ ہستیں، آ وتی اثر رسوخ ءَ پاکستان پارٹی حق ءَ استعمال۔ اور منا انشاءاللہ کہ ہر وقتے کہ پاکستان نیشنل پارٹی مجموعی صورت ءَ انشاءاللہ اللہ ءِ مہربانی ءَ گوں کہ کامیاب بی، ما کوشش کنیں کہ ہما علاقہ ہاں کہ مئے کونسلر استاں و استاں، اگر نیستاں ہم کہ استیں، ما ہما مردم کہ مئے امیدوار بوتگاں، ہمانی توسط ءَ ما آ علاقہ را ہر سہولتی دات کناں، ما ہر سہولت ءَ دنیا ءَ۔ واجہ عزت ءِ مہربانی، واجہ عزت ءَ کہ استیں وتی گپاں کلیئر کتگ کہ منی جند مراد نہ صرف اودا گون ءَ گوں زیارت ءَ، بلکہ منی دگہ علاقہانی توکا ہم ہرچی ووٹے و اثر رسوخے و چیزے استیں، من پہ پاکستان نیشنل پارٹی ءَ استعمال کت۔ من و منی سنگت درستیں، مئے میئر ءِ امیدوار میر غفور بزنجو صاحب، واجہ داد جان صاحب، ملا سلیم صاحب، صادق تاجر صاحب، اور ما ہر سنگتے کہ ادا اتکگیں موجود ایں، ما درست کہ استیں، درستیں واجہانی مشکور ایں۔ نہ صرف ما ادا موجودیں مردم، بلکہ پاکستان نیشنل پارٹی ءِ مردمے، ورکرے، ہر جاگے کہ استیں، ما درو آگے مشکور ایں۔ اور انشاءاللہ تعالی مئے ہمے امید ایں کہ اللہ پاک اے یک جاگہی ءَ، اے نزیکی ءَ را برکت مان بکاں اور مئے جند ءِ واسطہ، مئے علاقہ ءِ واسطہ، مئے شہر ءِ واسطہ اللہ پاک اے اتحاد ءَ را برکت مان بکاں پہ مخلوق ءِ خیر ءِ واسطہ۔ مہربانی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔